درود پاک پڑھو تے میں جناب دی خدمت وچ ٻیا کلام۔ رباعی پیا پڑھداں۔ حضرت موسیٰ علیہ السلام دا امتی ٻہوں وݙا گناہگار ہے، اتنا گناہگار ہے جیلے فوت تھئے دفنایا کہیں نہیں۔ توجہ ہے؟ اللہ کریم نے فرمایا، موسیٰ، ونڄ، میرا یار فوت تھی ڳئے، ایکوں غسل ݙے، ایندا جنازہ پڑھا، دفنا۔ کریم اللہ ہے تے اتنا گناہگار ہے، جو کجھ میرے کریم اللہ نے فرمایا، اگر حاضر ٻیٹھو تے ݙساواں چا۔ سبحان اللہ آکھو۔ بقول حدیث نبی سئیں دے، ہک شخص آوارہ گھمدا، عملیں دے کر نقصان ٻہوں، اوئے بے چنتا رات کوں سمدا۔ ہک عمل وظیفہ روز والا، روز والا، تورات کوں پڑھ تے جھمدا، تہوں عامر ایکوں بخش ݙتم، اوئے میݙے یار دے ناں کوں چمدا۔ قبر وچ لڳ پتہ ویسی۔ میں یار دا ذکر کھڑا کرینداں، جیڑھا چپ ٻیٹھے مرݨا ہے، کیونکہ میں اپݨی حاضری ذوق نال پیش کھڑا کرینداں، توں انصاف کر، سبحان اللہ دا سر۔ قبلہ سماعت فرما، قبر وچ لڳ پتہ ویسی، اے خاصاں تے عاماں دا۔ قبر وچ لڳ پتہ ویسی، اے خاصاں تے عاماں دا۔ کفن میلا نہیں تھیندا محمد دے غلاماں دا۔ قبر وچ لڳ پتہ ویسی، قبر وچ لڳ پتہ ویسی، قبر وچ لڳ پتہ ویسی، اے خاصاں تے عاماں دا۔ کفن میلا نہیں تھیندا، کفن میلا نہیں تھیندا محمد دے غلاماں دا۔ قبر وچ لڳ پتہ ویسی۔ قبلہ شعر سماعت فرماؤ۔ محمد دے وسیلے ٻاجھ ٻیڑا پار نہیں تھیندا۔ محمد دے وسیلے ٻاجھ ٻیڑا پار نہیں تھیندا۔ محمد دے وسیلے ٻاجھ ٻیڑا پار نہیں تھیندا۔ اڳاں تیکوں پتہ لڳسی نبی دے احترام دا۔ توجہ ہے۔ اڳاں تیکوں پتہ لڳسی نبی دے احترام دا۔ کفن میلا نہیں تھیندا، کفن میلا نہیں تھیندا۔ اے شعر سماعت فرماؤ۔ میرا ایمان، میرا یقین کیڑھا؟ ساکوں ہر چیز ملدی ہے نبی دی آل دا صدقہ۔ بے شک۔ ساکوں